أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. Good. قال قال له صاحبه وهو يحاوره: أكفرت بالذي خلقك من تراب ثم من نطفة ثم سواك رجلا Good. لكن هو الله ربي ولا أشرك لكن هو الله ربी झटका नहीं देंगे ज्यादा जी। هو الله ربي ولا أشرك بربي أحدا. Good. ولولا إذ دخلت جنتك قلت ما شاء الله لا قوة إلا بالله إن ترني أنا أقل أنا منك أقل منك أنا أقل. أنا أقل منك مالا لن وولدا فعسى ربي أن يؤتيني خيرا من جنتك ويرسل عليها حسبانا من السماء فتصبح صعيدا زلقا. Good. Good. बस यहीं तक है। ओके माशाल्लाह वेरी गुड चलो इंशाल्लाह इस जगह फिर पढ़ते हैं।